حمزہ الف زبر آ، حمزہ واو پیش او، حمزہ یا زیر ای، یا الف زبر یا واو پیش یو، یا زیر یی، نون زبر نا، با الف زبر با، نبا، تا دو زبر تن، نباتن، با واو پیش بو، را دو زبر رن، بورن، میم پیش مو، با یا زیر بی، مبی، نون دو پیش نن، مبینن، تا الف زبر تا، را زیر ری، تاری، کاف دو پیش کن، تارکن، قاف زبر قا، تا واو پیش تو، قطو، را دو زبر رن، قطورن، فا زبر فا، تا یا زیر تی، فتی، لام دو زبر لن، فتیلن، ثا الف زبر ثا، با زیر بی، ثابی، تا دو پیش تن، ثابتن، میم زبر ما، ثا واو پیش ثو، مثو، با زبر با، مثوبة، تا دو زبر تن، مثوبة، حمزة زبر أ، ثا یا زیر ثی، أثی، میم دو زیر من، أثیمن، عین پیش عو، جیم الف زبر جا، عجاب، با دو پیش بن، عجابن، میم خوا زبر مخ، ضاد واو پیش ضو، مخضو، دال دو زیر دن، مخضود، ها زبر ها، ضاد یا زیر ضی، هضی، میم دو پیش من، هضیم، خوا زیر خی، طا الف زبر طا، خطا، با دو زبر بن، خطابا، فا پیش فو، طا واو پیش طو، فطو، را دو زیر رن، فطور، لام زبر لا، طا یا زیر طی، لطی، فا دو پیش فن، لطیف، سین زبر سا، عین یا زیر عی، سعی، دال دو پیش دن، سعید، غین الف زبر غا، سین زیر سی، غاسی، قاف دو زیر قن، غاسق، لام پیش لو، غین واو پیش غو، لغو، با دو زیر بن، لغوب، تا زبر تا، غین یا زیر غی، تغی، ضاد پیش ضو، تغیض، فا الف زبر فا، را زیر ری، فاری، ضاد دو پیش ضن، فارض، شین پیش شو، ها واو پیش ہو، شہو، دال دو پیش دن، شہود، شین زبر شا، ها یا زیر ہی، شہی، دال دو پیش دن، شہید، را زبر را، حمزہ واو پیش او، رؤو، فا دو پیش فن، رؤوف، با زبر با، حمزہ یا زیر ای، بئی، سین دو زیر سن، بئیس، یا الف زبر یا، با زیر بی، یا بی، سین دو زیر سن، یا بسن، عین پیش عو، یا واو پیش یو، عیو، نون دو زیر نن، عیون، عین لام زیر عل، لام یا زیر لی، علی، یا زیر یی، علی، نون زبرنا، علیین، حمزہ واو پیش او، تا یا زیر تی، اوتی، نون الف زبرنا، اوتینا، نون واو پیش نو،
حا یا زیر حی نوحی ہا الف زبر ہا نوحیہا حمزہ واو پیش او ذال یا زیر ذی اوذی نون الف زبر نا اوذینا